Alors, mouvement relatif, on a un mobile qui se déplace. Alors, on a toujours un référentiel. Vos microphones, s'il vous plaît. Donc, on a toujours un référentiel. Le référentiel, comme si راهو حابس. Chaque fois qu'on dit comme si, كأنه حابس. Mais en réalité, ماهوش حابس. Et donc, يقدر نحسبوه par exemple كيما خدي في الكور قلت لكم نقدر نكون dans un bus ou dans un train par exemple dans un train أنني قاعد donc je ne bouge pas par rapport au train بصح le train s'il se déplace ولا كان train يمشي train هذاك il bouge par rapport au sol donc لازم نقول أنا par rapport لواش راه يمشي من بعد لو كان أنا نهضر par rapport au train وغد آخر يكون يهضر par rapport l'autre لازم نلقاو كيفاش نتفاهموا كيفاش نجوز من التران للارض comment passer du référentiel du train référentiel en mouvement là où يتحرك نسموه référentiel la repère des fois le repère en principe le référentiel relatif là où يمشي comment passer du référentiel relatif le train تاعنا le référentiel absolu référentiel اللي نحسبوه بلي ما يتحركش اللي هو لا تير d'accord donc كي نقولوا mouvement relatif changement de référentiel كيما مكتوب هنا c'est comment passer كيفاش نبدلوا الريفيرونسيال كي يكونوا زوج باغ اكزومبل كل واحد واش ياخذ الريفيرونسيال تاعو كيفاش نجوزوا من ريفيرونسيال لريفيرونسيال واحد اخر changement تغيير المرجع هذه changement de référentiel c'est ça le but donc à chaque fois نحوسوا كي يكون عندي position في référentiel واحد كيفاش نلقى لا بوزيسيون في ريفيرونسيال الاخر كي يكون عندي لا فيتيس في ريفيرونسيال الاول كيفاش نلقى لا فيتيس في الريفيرونسيال الدوزيام اي لا ميم شوز بور لاكسيليراسيون كيما قلنا شاك فوا نحوسوا بوزيسيون فيتيس اكسيليراسيون داكور دونك عندنا دو ريفيرونسيال le premier référentiel alors le premier référentiel هذا الاول سميه R c'est ce qu'on appelle le référentiel absolu. On suppose que bougiche. Deuxième référentiel. Donc, le référentiel absolu, c'est un repère O, X, Y, Z. Et donc, des vecteurs unitaires I, J, K. Deuxième repère relatif, c'est le repère O', X', Y', Z'. Donc, et des vecteurs unitaires I', J', K'. Donc, on a oublié R' ou il par rapport à R. Donc, si je décris le mouvement terri, le mouvement terri juste par rapport mouvement terri par rapport au repère absolu. Peut-être un repère, enfin, nous fermons peut-être mieux. Quand on le repère absolu, chaque fois l'ordre. Quand on le repère relatif, c'est le bus. البوس اللي يقدر يكون الموفمون تاعو يكون ريكتيلي دونك مستقيم ولا يقدر يكون كيرفيلين منحني n'importe comment d'accord donc le repère absolu par rapport à la terre la position telle mobile on a à chaque fois c'est le vecteur position en coordonnées cartésiennes c'est xi plus yj plus z. Le vecteur vitesse. Le vecteur vitesse, ce qu'on appelle vitesse absolue, c'est la vitesse, le repère TI absolu, le repère limite. La définition, c'est dr sur dt, c'est dom sur dt. Par rapport à r, c'est-à-dire par rapport au repère absolu TI, c'est dx sur dt i plus dy sur dt j plus dz sur dt k. D'accord? Rien de spécial. Oui. Pour l'accélération, la même chose. Pour l'accélération, on va dériver le vecteur vitesse absolue. Donc, je l'ai d carré de x sur dt carré. Je trouve que je me rate x pour avoir l'accélération à x fois i. À y, l'accélération sur l'axe des y. C'est d carré y sur dt carré. Et suivant l'axe des z, c'est d carré z sur dt carré. Rien de spécial. On a droit à le repère relatif.
Le repère relatif. Repère relatif, c'est-à-dire par rapport au bus. Qui chauffe par rapport au bus, donc pour moi, le bus, moi je suis تحرك. كنت بافيا. Oui, Qui monsieur. roule, qui roule par rapport à la terre, par rapport au sol. أنا نتحرك البus يتحرك. نعطي la position تاعي كيما قلت لكم position, vitesse et accélération. كي نقول par rapport à la terre ننسى البus. نشوف روحي برك par rapport à la terre. كي نقول par rapport كي نكون نهضر نقول par rapport au bus. Alors هنا c'est très très important. راني مع أول غدوة إن شاء الله je pense à un exercice نديرو ولي زيتيديون دائما يطيحوا في الميم بياج. دائما يغلطوا في نفس الشيء. S'il vous plaît. كي نكونوا تخيلوا روحكم dans un train par exemple. في الترام. ولا ماشي في الترام. في البوس. في البوس. راكم قاعدين في البوس. جامي ما صارت لكمش باش تشوفوا باش تعرفوا اسكو البوس يتحرك ولا لا تشوفوا برا. Oui. Oui. هذه تصرا ثاني بزاف في التخاني مول فيها اللي حكمتها. يركب التخان. واش معناتها؟ معناتها انا باش نشوف لو يتحرك ولا لا البوس نروح نشوف برا نشوف من الزجاج فيغ دو لا فينيتر نشوف بارابور للارض اسكو يتحرك ولا لا. باسكو لو كان نشوف روحي انا بارابور البوس البوس يبان لي ماهوش يتحرك. Oui. اتونسيون بوتيت تبان لكم حاجه باينه مي ماشي مام باينه اللي تري امبورطونت هنايا. دونك شاك فوا هذه مهمه لازم تشوفوا عليها. شاك فوا نقول بلي عندي لو موفمون تاع ان اوبجي بارابور الريفيرونسيال غير نقول بارابور الريفيرونسيال هذاك تسمى موفمون تاعي بارابور البوس ننسى بلي البوس يتحرك. بور موا البوس ماهوش يتحرك. نتخيلو كلي ماهوش يتحرك. تما البرا لا يتحرك. بارابور البرا ويتحرك. بارابور ان اوتر مي كي نقول بارابور البوس ننسى بلي البوس يتحرك. ننساه كوم سي ماهوش يتحرك. تما البوس ما يتحركش تما لا تيغ هي اللي تحرك. لا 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 انساي ما هضرتش على لا تيغ. راني دون ان بوس جوبلي لا تيغ راني بلانيت مارس نساو لا تيغ. جو سوي دون ان بوس دي كو نقول انا راني نتحرك جو بوج ولا جو بوج با بارابور البوس كي راني نفرض بلي البوس ماهوش يتحرك. بور موا البوس هو حابس. داكور باش نشوف من بعد البوس اسكو يتحرك ولا لا لازم نشوف من لا فenêtre نشوف الارض. دونك بور دير كو لو بوس بوج ولا لا لازم نشوف بارابور او سول بارابور لا تيغ. دونك انا هكذا في راسي راني نتخيل كوم سي لا تيغ نو بوج با والبوس هو اللي يتحرك سي لوي كي بوج سور تيغ. داكور مي حنا تاني على بالنا بلي لا تيغ نو بوج با مي نتوما باش نفهموها بيان حنا سور تيغ حنا رانا فوق الارض. اسكو رانا نحسوا بلي الارض تتحرك؟ Non. نو. اي بان سي لا ميم شوز. وقتاش نحسوا بلي الارض تتحرك؟ لو كان نشوفوا حاجات اللي خارجين الارض نشوفوا باغ اكزومبل لو سوليي ونشوفوا نفهموا بلي لو سوليي هو اللي هو فيكس نفيقوا بلي حنا نتحركوا نشوفوا الشمس. فهمتوا واش حبيت نقول لكم؟ توجور كي نقولوا عندنا ان موبيل بارابور الحاجه هذيك الحاجه ماهيش تتحرك نحسبوها كوم سي ماهيش تتحرك. داكور من بعد باش نعرفوها هي ولا يتحرك ولا لا لازم نشوفوها هي بارابور لحاجه اخرى يا سي دو سويت وهكذاك نكمل. دونك كي نحكم موبيل نشوف لا بوزيسيون دو موبيل بارابور البروميير ريفيرونسيال تاعي ريفيرونسيال ابسولو عنده فيكتور بوزيسيون فيكتور فيتاس فيكتور اكسيليراسيون. كي نروح دوزيام روبير هو يتحرك en réalité بصح بارابور ليه كي نتحرك انا بارابور ليه نشوفو كلي ماهوش يتحرك. اي دونك
راح نكتب فيكتور بوزيسيون كيما كتبتها في الروبير الاول كيف en fait ندير بارابور البروميير روبير هذا ولا الدوزيام روبير سي كيف عندي دو روبير نحط فيكتور بوزيسيون تاعي بارابور الاول هاوليك بارابور الدوزيام هاوليك لو فيكتور فيتاس كيما يتكتب بارابور الاول يتكتب بارابور الدوزيام l'accélération كيف d'accord mais juste la position هتبدل كانت مع الاول x y z هنا x prime y prime z prime même le repère تاعي خديت repère différent mais نحسب كيما في البروميير روبير نهضر على لا فيتيس تاعي في البروميير روبير كيما نقدر نهضر لا فيتيس تاعي في الدوزيام روبير نكتبهم بنفس الطريقه وقتاش تبدل كي نكون نهضر على لا فيتيس تاعي في البروميير روبير ونحسب بلي بروميير روبير او يتحرك بارابور للدوزيام غادي نهضر عندي نعطي لا فيتيس تاعي في البوس ونقول لكم اتونسيون البوس او يتحرك بارابور للارض شحال لا فيتيس تاعي بارابور للارض ولا كانت هذه هي لا فيتيس تاعي بارابور للبوس كي نبدل كي يكون نهضر على لا فيتيس تاعي بارابور للارض نقدر نقول لكم لا فيتيس تاعي بارابور للارض سي 5 متر بار سكوند سي بون 5 متر بار سكوند كوم سي لا تير نو بوج با وانا اللي نتحرك فوقها ب 5 متر بار سكوند كي نقول ما فيتيس تاعي في البوس سي 2 متر بار سكوند كوم سي البوس ماهوش يتحرك ياك وانا راني داخل نمشي ب 2 متر بار سكوند maintenant si je vous dis انا راني نمشي في البوس ب 2 متر بار سكوند والبوس او يمشي ب 3 متر بار سكوند شحال لا فيتيس تاعي بارابور او سول هنا لازم ندخل لا فيتيس تاعي بارابور البوس بلس لا فيتيس دو بوس بارابور او سول دونك نحسب بلي البوس تاعي يتحرك لي مع الاول كي قلت لا فيتيس تاعي سي 2 متر بار سكوند بارابور البوس حسبته كوم سي ماهوش يتحرك مي دونك دي كو نهضر على الدوزيام ريفيرونسيال الارض خلاص يولي يتحرك هنا باش نفهموا كيفاش نبدلوا لي روبير واش معناتها نبدلوا روبير دونك maintenant امريك الروبير عندي ان روبير هذا اون نوار فيكس حسبه هو اللي فيكس اي دونك هاوليك لو موبيل ام الفيكتور بوزيسيون تاعو سي الفيكتور او ام سميناها ار عندي ان اوتر روبير بالعاني هنا دورتو شغل بلي يتحرك يبوج الفيكتور بوزيسيون تاعي سي او بريم ام سميناه ار بريم quelle est la relation بين او ام و او بريم ام سي لا relation de charge هذه اللي قلنا او ام سي او بريم بلس او بريم ام هذه اللي كتبتها هنا او ام سي او بريم بلس او بريم ام او بريم سي لو فيكتور بوزيسيون تاع واش تاع الروبير ريلاتيف تاعي هذا الروبير ار بريم maintenant ندوزو لي فيتاس كي نكتب لا فيتاس ابسولو قلنا سي دي او ام سور دي تي و او ام سي او بريم بلس او بريم ام هنا لا فيتاس راني نحسبها بارابور لروبير ابسولو روبير اللي هو حابس دونك او بريم ولي لهنا لا فيتاس نحسبها بارابور لهذا الروبير دونك هذا او بريم او يتبدل او بريم ام ثاني يتبدل ميم لو كان يكون الموبيل هنايا حابس موبيل يكون حابس في هذا الروبير ولو كان يكون الروبير يبوجي معناتها ام او يبوجي راني دون ان بوس راني قاعد جو بوج با في البوس لو كان البوس يكون يتحرك معناتها راني نتحرك بارابور لواش بارابور لا تير بارابور روبير ابسولو donc quand je calcule la vitesse ça sera dérivée du vecteur position c'est-à-dire dérivée de O' plus O' M نقسمها c'est la dérivée de O'
plus la dérivée de O'M. On a dO'O' sur dt, l'oulania, ou a O'M, on a, c'est le vecteur position de M, le repère relatif O'M. Donc, x', y' plus y', j' plus z' k'. وهنا شتقهم كامل باسكو كي نهضر لا فيتيس في الروبير ابسولو هادو كاملين يتحركوا x', y' et z' c'est les coordonnées تاع الموبيل كيتحرك في الروبير تاعي relatif y', j', k' ثاني يقدروا يتبدلوا كي الروبير تاعي يدور parce que le repère bouge. Et dans ce cas, quand je dérive, je dois dériver كلش. هذه les calculs اللي درناهم في l'enfil la dernière fois. Et donc, qui نحسب les dérivés كامل, je peux partager en deux la vitesse تاعي. عندي هاد la vitesse plus هادي. هنا علاش on a séparé هكذا. هنا qu'est-ce que j'ai dérivé? J'ai dérivé le vecteur j'ai dérivé juste le vecteur position dans le mobile, le repère relatif, dx' sur dt y' plus dy' sur dt j' plus dz' sur dt k', je فيناها déjà اللي هي c'est-à-dire la vitesse dans le mobile, le repère relatif. C'est la vitesse تاعي في البus. Donc, la vitesse du mobile, le repère relatif, ou c'est la vitesse du repère relatif par rapport au repère absolu. C'est la vitesse du bus par rapport à la Terre. Donc, et en fin de compte, je contrôle comme la dernière fois, ça, c'est de comprendre ça, cette relation. Et généralement, les livres, souvent, les cours, les enseignants, d'autres enseignants, on travaille directement. VA, c'est VR plus VE. VA, c'est la vitesse absolue. VR, donc vitesse absolue, c'est-à-dire vitesse du mobile, le repère absolu, le repère comme si la Terre. Vitesse relative, c'est la vitesse du mobile, le repère relatif, la vitesse derrière le bus. Ou là, c'est la vitesse d'entraînement, c'est la vitesse du bus. Bien sûr, pour la vitesse du bus, par rapport au louage, par rapport au sol, par rapport à la Terre. Alors, moi, je préfère, au lieu d'utiliser هذه, ماشي هذه اللي نخدم بها, نخدم بهذه. هذه واش يدخل لي؟ La vitesse des mobiles par rapport à R, c'est la vitesse du mobile par rapport à R', plus la vitesse de R' par rapport à R. Est-ce que tu peux faire? Oui, monsieur. Parce que on a هضرت بزاف. Alors, صح كامل كما قلت لكم في الكور. باردون راني خربشتها. هذه contrôle comme attention هنا ثاني عندكم relation de Charles. C'est-à-dire عندي trois objets. عندي mobile, عندي un objet الأول وعندي un deuxième. Donc la vitesse du mobile par rapport au premier, c'est la vitesse par rapport au deuxième plus la vitesse du deuxième par rapport au premier. On combine كيما نحب. هذا البروميي يقدر يكون واش حبيت, الدوزيام يكون واش حبيت. دونك نقدر نقول لا فيتيس, شوفوا كي نقول فيتيس تاعي بارابور او سول, سي ما فيتيس. اتونسيون هنايا كي نقول فيتيس سي فيكتور, شويه شاك فوا اتونسيون. هذه ليغور اللي عند دي فوا يديروها لي زيتيديون, يروح يحسب لي فالور ويدير لا سوم ولا لا ديفيرونس. سي فو, سي ان فيكتور. دونك ma vitesse par rapport au sol, c'est ma vitesse par rapport au bus, plus la vitesse du bus. Ma vitesse par rapport au sol, c'est ma vitesse par rapport au bus, plus la vitesse du bus par rapport au sol. D'accord? Donc, نقدر نعكسها. نقدر نقول ma vitesse par rapport au bus, c'est ma vitesse par rapport au sol, plus la vitesse du sol par rapport au bus. واش درت هنا R' هو السول و R
c'est le bus. Donc, je peux mettre ce que je veux en fait. واش حبيت ما فيتاس بارابور لوحده يمشي داخل البيس. C'est ma vitesse par rapport au bus plus la vitesse du bus par rapport à هذاك اللي يمشي. Attention, je dois garder toujours l'ordre. Ma vitesse par rapport لواحد ويمشي. D'accord. Je combine كيما حبيت. Et quand j'inverse, quand on le V de R' par rapport à R, c'est égal à moins V de R par rapport à R'. L'axe. D'accord. Oui, monsieur. Hadi, Oui. Hadi, parce que je veux juste vous parler d'une chose, parce que s'il vous plaît, vous avez posé une question. عاودنا هذه اللغة كما قلت لنا أنا قلت لكم خلينا نقول كي نعكس كي نقول vitesse de R' par rapport à R. C'est moins vitesse de R par rapport à R'. كي يكون عندي un vecteur هكذا c'est-à-dire نقول le vecteur vitesse تاع هنا moins هنا. C'est moins كي نقول vitesse تاع c'est moins هذا V de R' par rapport à R, c'est moins V de R par rapport à R'. نعكس بك كي نعكس نقلبهم هادو لازم نزيد نسي المو سيتو. هذا واش كاين حاجات اللي لازم تعرفوهم.